الحمدللہ، اڄ ماشاءاللہ دھند تساں ویہدے پئے سے، کتنی دھند ہے، اے چیک کرو، زبردست۔ اے ہݨ آ کے موٹر چلائی ہے، اس حالت وچ ویکھ لے، اے ہݨ پاݨی کڈھیندی پئی، تساں آکھسو متاں کوڑ مریندا پیا۔ اے چیک کرو، ماشاءاللہ بڑا زبردست ہن پئی موٹراں، یعنی کہ کوہیڑ ہووے تے چاہے نہ ہووے، جتنی چاہے مرضی ہووے، اس ٹائم ہݨ ماشاءاللہ صحیح چلدی پئی ہن۔ اساں چوکھیاں ہݨ پلیٹاں اتے لائی ہوئی ہن، اساں تہانوں ݙسیندے پئے ہیں، اے ہݨ 14 پلیٹاں اے کھلوتیاں ہن تے 14 دا فریم کھلوتا ہے انہاں گھراں کول۔ او تہانوں نگاہ آمدی پئی، میں ہݨ فل زوم کریندا پیاں۔ نگاہ آئیاں نا، او کھلوتیاں ہن۔ اے ہن 28 پلیٹاں تے 28 پلیٹاں دا پاݨی اے نکلدا پیا، اے چیک کرو۔ یعنی کہ نہ ہووݨ دے برابر تے ہے پئی، اے اتنا ہوسی نا جتنا، یعنی کہ ہک کلہ بھریسی نا، ہک کلے توں پہلے، یعنی کہ اے چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہے پیا۔ 14 پلیٹ اے ہن تے 14 پلیٹ او لڳیاں ہوتیاں تے دھند دا وچ آپ ہی ویکھ لو، ہݨ اس ٹائم بالکل فل دھند ہے پئی، 100 میٹر توں اڳاں یعنی کہ نگاہ کش نہیں جاندی پئی۔ اے چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیونکہ اساں آکھے چلا ݙینے آں، چلو ݙینہہ نکلدے تائیں تھوڑی جیہا ہور چڑھدے تائیں، او تائیں نکال، چلو اپݨے خود تسی پاݨی دی پچھے سٹ ملسی، اے ٹائم ٹائم نال بھری ویسی، کیونکہ کݨک کوں پاݨی لاوݨا ہے تے کݨک ہالی ہر کے بھرا لئی، اساں ہالی تائیں انتظار ہی کھلوتے ہیں، کداں ساݙی کݨک بھریسی۔ تے دعا کرے اللہ خیر نال ݙینہہ کڈھے، تے اڄ ماشاءاللہ ٹائم نال چلا جائے، تقریباً 11 the time ہوندا پیا، اساں اڳے ویکھی رکھے چلسن یا نہ چلسن۔ انہاں ٻالاں دا کم چیک کرو، پروں پرالی چا کے تے اتھے اڳ ٻالی ٻیٹھے تے اڳ سکیندے ٻیٹھے، انہاں دا کم چیک کرو ماشاءاللہ، کیونکہ ٹھڈ ہووے تاں ٹھڈ اچ اڳ وی چنڳی لڳدی، جس ویلے ٹھڈ نہ ہوسی اس ویلے اڳ وی چنڳی لڳدی، اس ویلے بندہ دھپ سیکے۔ تے ڈھور وی پچھے ہٹے کھلوتن، کیونکہ ٹھڈ دی وجہ توں پچھے ہٹ کے کھلوتن، پٹھے شٹھے نہیں کھمدے پئے، واڑ دا کم چیک کرو، وچ وڑیا کھلوتا ہے۔ تے اے مڑ پرالی چا کے لے آندی، وچ سٹی کھلوتا ہے، اے دا کم انہاں دا ویکھو، کیونکہ اڳ بڑا مزہ ݙیندی ہے۔ ٹھڈ ہووے تاں۔ ویکھ ہسدے ٻیٹھن تے اپݨا بڑے خوش مزاج نال ٻیٹھن۔ جی السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا سارے ٹھیک ہوسو۔ میں طارق عباس، تساں ویہدے میرا یوٹیوب چینل طارق عباس۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل نوں سبسکرائب کر لو، گھنٹی دے نشان نوں پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ الحمدللہ، الحمدللہ، ماشاءاللہ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تاں اڄ صبح ویلے اٹھی تے، کیونکہ اڄ دھند وی کافی ڈھیر ساری آئی پئی، ڈھوراں شوراں دی کر کر کے ہݨ اس ٹائم ویہلا ہویا تے میں کہ ویہلے ہووݨ دے وچ وچ تھوڑی جئی نکی جئی تے ایویں معمولی جئی ہک ویڈیو بݨا لویے، کیونکہ ہک ویڈیو بݨاوݨ واسطے یعنی کہ صبح توں چا کے شام تک یعنی کہ ساݙی کافی محنت لڳدی ہے۔ اس توں بعد جا کے یعنی کہ جیڑھے غلط الفاظ ہوندے یا اڳاں پچھاں الفاظ ہوندے یا کٹ وٹ کر کے تے انہاں دا تہاݙے واسطے اے چھوٹی جئی ویڈیو بݨا کے اساں تہاݙے سامݨے پیش کرینے ہیں۔ تے اس تے وی ساݙی تھوڑی محنت ہوندی ہے، تے تساں وی تھوڑی جئی ساݙے واسطے شفقت کیتی کرو، چینل نوں سبسکرائب کر چھوڑیا، نالے اس دے وچ تساں ونڄ کے تے گروپاں شیئر کر چھوڑیا، سبسکرائب کر چھوڑیا، لائک کر چھوڑیا، تے ہک کمنٹ پیارا جیہا کر چھوڑیا، تے او دا سانوں اے فائدہ ہو ویندا ہے، لائک شیئر نال یا کمنٹ نال ساݙا حوصلہ افزائی ہو ویندا ہے۔ تاں ہر بندہ اپݨے تھوڑی محنت واسطے تساں انشاءاللہ بڑا ساݙے کول پچھݨا چاہے، یعنی کہ کوئی نواں یوٹیوبر بݨدا پیا یا کوئی فیس بک پیج بݨیندا پیا، ٹک ٹاک the بݨیندا پیا، تاں اساں وی اودے واسطے کوئی شے تساں سانوں پچھسو، اساں تہاݙی انفارمیشن ݙیساں، تہانوں ہر شے گائیڈ کرساں۔ کوئی اتھے تہانوں پتہ نہ لڳدا پیا تاں اساں حاضر ہیں پئے تہاݙے واسطے، کیونکہ تساں سانوں اتنی محبتاں ݙتیاں تے محبتاں وی اساں تہاݙے نال شیئر نہ کراں، اساں تہاݙی سپورٹ نہ کراں تاں مڑ کرنی کیا ہے پئی، کیونکہ وݙے جیہے یوٹیوبر ہن پئے، تہاݙی انہاں کہیں نہیں سݨنی تے تہانوں کہیں نہیں، یعنی اکثر بندے نے میں کالاں کیتیاں، ہر کہیں کول پچھیا، انہاں کہیں نہیں ݙسیا، تے میں تہانوں ݙسݨ واسطے حاضر ہاں اور تابعدار ہاں۔ ماشاءاللہ ہر پاسے ہریالی ہریالی، یعنی کہ جو سائیڈ یعنی کہ ہریالی ودھدی ہوسی، گھٹݨی کائنی، کیونکہ ہݨ کݨکاں ماشاءاللہ اڳے چھوٹیاں ہن، ہݨ ودھدی پئی ہے، ہریالی ودھدی پئی ہے، تے ماشاءاللہ بڑا زبردست ہوندی پئی ہے۔ تے دوسرے نمبر تے اڄ موسم دا ݙینہہ نکلݨ دا امکان کوئی نہیں، یعنی کہ ݙینہہ بالکل ایویں نہ ہووݨ دی ضرورت ہے پیا۔ تاں اڄ اساں ہک نواں کارنامہ کیتا، یعنی کہ اڳے 14 پلیٹاں تے اساں موٹر چلیندے ہاسے، اساں اڄ چلا کڈھی 28 پلیٹاں تے، کیونکہ 28 پلیٹاں توں پر اس پر چلائی سی، کیونکہ دھند شند وچ اتنی نہیں چلدی۔ تے 14 پلیٹاں تے تھوڑے یعنی پاݨی گھٹ ݙیندی ہے، تے اساں 28 پلیٹاں لائیاں۔ چلو دھند شند وچ یعنی کہ اپݨا زیادہ نہ بھریسی تے تھوڑا کݨک دا پیچھا کیتے ہوئی سی، کیونکہ دوسرے اے ہے پئے، کیونکہ اڳے کور پئی ہے کݨک، یعنی کہ دھاں جے نوں پاݨی لایا سی تسے تے گڈی ہوئی کݨک ہالی نہیں، کیونکہ ہݨ توں پہلا لڳدا پئے دھمی تے ݙیہاڑی پرسوں تے پہلا لڳ جاوݨا ہے۔ تے اس واسطے اساں جتنا جلدی ہو سکے تے اساں بھرا چھوڑیے، تے کیونکہ میری پچھلی بیک سائیڈ تساں ویہدے پئے سو ساری دھند ہی دھند ہے پئی۔ تے جو سائے تے دھند ودھدی پئی ہے، گھٹدی کائی نہیں پئی، یعنی کہ جیڑھی کل پرسوں نکلیا نا، 10 وڄے نکلیا، کل 11 وڄے نکلیا، اڄ 2 وڄے ݙینہہ نکلسی۔ تے 2 وڄے یعنی گھنٹہ دو نکلسی، مڑ غروب ہو ویسی۔ مڑ اس واسطے بڑی ٹینشن ہے، ڈھوراں واسطے وی تے بندیاں واسطے وی پئی، تے ٻچیاں واسطے، چھوٹیاں واسطے، یعنی کہ بیمار ہووݨ دے انہاں دا جتنا ہو سکے انہاں نوں سردی توں بچائے، گرم کپڑے، ایہ چیز۔ الحمدللہ، اللہ دے شکر نال آیا اپݨے کیارا ویکھݨ، کیونکہ اینوں کھاد پاوݨی، کھاد اڳے تلے سٹی کائنی، او کیوں نہیں سٹی؟ او اس پار نہیں سٹی، ہن تھوڑے کوڑے کیارے تے کھاد سٹائیں، اٻالا کرے نا، تے اٻالا کرݨ دے وچ اے جیڑھا کیارا ہے پیا، اے جلدی کݨک سڑ ونڄے، وچ ویہدے پئے پیلی پیلی تہانوں تھاراں نگی آندیاں پئیاں ہوسن، تاں اس پاروں اساں اینوں کھاد کائنی سٹی، تے او ہݨ واتر ترسائیں، دو چار ݙینہہ ٹھہر کے اللہ خیر کریسی تے اللہ مہربانی کریسی۔ تے او آیا کیارا ویکھݨ کیتے، میں آکھیا اڄ سٹساں کوئی ݙو پاݨی شاݨی، او ویہدے پئے بگلے شگلے ودن، پاݨی شاݨی لڳا ودا ہے۔ کیونکہ جیڑھے پچھوں وات رمدا ویسی، انہاں نوں سٹیندا ویساں ٹائم ٹائم نال۔ باقی ساݙی ویڈیو تہانوں پسند آوے، لائک، شیئر، چینل نوں سبسکرائب مارنا ہی ݙے۔ تے ݙینہہ ہݨ تھوڑے جیہے نکلے، تقریباً 2، 2:30 وڄے کولوں۔ تے باقی دھند شند دے ہے پئی۔ اے ہک ہے تے ہک ہے پہلے، اتنے جنے رگڑی بیٹھے نے کپڑیاں نوں۔ عثمان وی ویکھ رگڑی بیٹھا، عثمان وی ویکھ۔ انہاں ہور تھار کائیں لدی، انہاں دی ماں ادو بیٹھی ہے، اے آپ ادو بیٹھن۔ اے تے چیک کرو۔ میں ہریالی چ اس پر آ کے ویڈیو بݨائی کہ اتھے بڑی خوبصورت تے بڑا وی آئی پی ویوز ملدا ہے تے نال ایدی لوکیشن زبردست ملدی۔ تساں آہدے پئے اپݨا گھر چھوڑ کے اور اپݨا وگ ویندے، کیونکہ اتھے گھر کھلوتا ہوندا، پچھوں آوازاں آوݨ لڳ ویندیاں یا کوئی مسئلہ مسائل بݨݨ لڳ ویندا ہے، تے اس واسطے میں اتھے ویڈیو نہیں بݨیندا۔ تے میں اس پر تھوڑی اپݨی کیارے رقبے وگ ڳئے یا اتھے رہی ہے، تے ماشاءاللہ اتھے ہݨ زبردست ویوز آندا پیا ہے۔ تے نالے گھر دے وی کھا کے، یعنی کہ کوئی نہ کوئی شے کے وی کھاوݨ لڳ ویندے۔ تے اس طرح تہانوں اڄ ہک ہور نویں شے وکھاواں۔ میں کݨک اچ پھیرا مریندا وداں تے پھیرا مارݨ آیا تے اے چوہا آئی پئے تے چوہے دی کھوݙ ہے کہ نہیں، اس ٻاہر مٹی چٹی گوبر ماری تے ادو کتے آ پین تے انہاں چوہا تے تھوڑی مٹی کڈھیا، کتیاں زیادہ مٹی کڈھ سٹی۔ اے چیک کرو، کیونکہ اڄ کل چوہا پوندا پئے تے چوہا وی کم خراب کریندا پئے۔ کیوں کم خراب پیا کریندا؟ اے کݨک پئی ہے تے کݨک ٹکی ویسی تے او کھادی ویسی، تاں اس واسطے بڑا نقصان کریندا ہے۔ اے ویکھو، ہور وچ کھڈے شڈے وڄے پئے سے، مٹیاں شٹیاں نکلیاں پئیاں، اس تے میں تہانوں او وی کھائنا۔ اے بڑا نقصان کریندا پیا، اے بڑا ذلیل کریندا پیا۔ اے نکلی پئی ہے، چیک کرو۔ اے ساری مار کھڈے مار چھوڑن چوہے دے، ویکھو۔ ہور ہی تہانوں وکھائینا، ہور ہی پائے اس نے دے وچ۔ باقی ماشاءاللہ بڑی زبردست، بڑی سوہݨی کݨک پئی۔ ڳاں مڑ نویں دودھ کرا آیا۔ کیندے کولوں؟ دادے منڈے والے ݙاند کولوں۔ اے ٻکر ڳیا، اے جیڑھی ڳاں اے کھلوتی رتی، اے سن لے ڳئے کیونکہ آئی کھلوتی نویں دودھ کرا آیا ہے۔ کیونکہ اے دوی سوا نہ اڳے وی ماری کھلوتی، اڳے ہک واری کرائی نہ ہوئے۔ اچھا، ہݨ آئی ہے تے ہݨ ونڄ کے کرا کے لایا تے پٹھے سٹے تے پٹھے کھاندی پئی ہے۔ تے سکندر ہی اپݨی ماں جی نوں پٹھے سٹ کے تے او ٻکریاں نوں سٹیندا او تے پٹھے۔ کیڑھی سکندر ہو؟ ہاں؟ اے نویں ہو ڳئی۔ اے تے کل لئی ویندے ماما شریف آوے۔ ماما شریف ہی کل کرائے، ہک او پہلی مجھ نویں دودھ کرائی نے، ہک اے ڳاں کرائی نے تے ہک مجھ کرائی نے۔ تے اڳلی وار جیڑھے او میرے ڈھور ٻدھے ہوتے میں کروا آیا، کیونکہ اے جݙݨ ہی آمدیاں ساݙی ڳائیں تے مجھ کٹھیاں ہی آمدیاں نے۔ کہ نہیں ہو؟ تے او اے منہ رچائی کرو تے آہدی بھئی میرا منہ وکھایا، ویکھ لے توں، تیرا اساں منہ وکھایا، اے چیک کرو۔ اے ویکھو۔ اے ڳاں صرف مجھ ݙسیندی میں نویں دودھ ہو کے تے آئی کھلوتیاں۔ باقی ماشاءاللہ ڈھور شور پٹھے شٹھے گھا چھوڑے، ٹھڈ شڈ ہے پئی۔ تے اے ہݨ چھوڑ کے اندر بنیسن تے اڳوں پر ساݙے ہوئے باݨے دے وچ تے پالا شالا نہ ونڄے۔ اتھ رات سمدا کیڑھا ہے؟ اے ہݨ بالکل ݙینہہ لہݨ تے وگ ڳئے، ویکھو میری بیک سائیڈ توں نکے۔ ہاں جی۔ او ڈاکٹر فون کیتا، ڈاکٹر آمدا پیا ہے۔ او مامی دے پر او کرنا ہی نا، ڈاکٹر آکھیا آ کے دوائی ݙے ونڄ۔ او میں آکھیا آمدا پیا، آ کے دوائی ݙے ونڄ نا۔ تے میں ویڈیو بݨائیندا پیا تے ماما ادو آ ڳیا، آہدا پیا توں ڈاکٹر نوں فون کر تے آ کے دوائی ݙے ونڄے۔ تے ڈاکٹر میری ویڈیو ویہدا پیا نا تے تینوں کال کری میں، توں بھڄ کے ایاں چٹکیاں چ آیا کیتا کر۔ توں ہے ساݙا فیملی ڈاکٹر۔ تے کیونکہ تینوں میں کال کیتی، انہاں آہدے پن توں ہتھ تلے کر کے تے پہلے کال کر تے مڑ توں اتھے کھلوویں۔ ڈاکٹر صاحب، میری ویڈیو ویہدا پیا تے لازمی کوئی ہووے نا مریض کال شال کری ہووے تے ایاں اڑدا آیا کر، کر گھر نہ بیٹھا رہیا کر۔ توں بڑا بندے نوں ویڈیو بݨیندا پیا ہووے نا تے ویڈیو دے پچھوں کوئی سݙیندا جائے تاں اڳلا پچھلا موڈ ختم ہو ویندے، اڳلی پچھلی ڳالھ وسر ویندی ہے۔ تاں میں ڳالھ کریندا پیا ہوں، میں آکھیا اپݨی یعنی کہ 100-50 دے پچھوں یا 200 روپے دے پچھوں یا 300 روپے دے پچھوں اپݨی عزت خراب کرݨی کوئی چنڳی ڳالھ تاں کوئی نہیں ہوندی۔ ہک بندے مینوں کال کیتی ہے، میں انہوں کال کیتی، میں اوندے کول لاوݨے ہن پیسے، تے اس آکھیا میں تینوں 10-15 منٹاں تائیں کرائیندا پیاں۔ تے میں ادھا گھنٹہ، گھنٹہ گزر ڳیا، تے میں اوندے کول پچھیا، میں آکھیا سݨا کے بڑے، او آہدا پیا یار میں اتھے اپݨی دکان تے بیٹھا ہوں، دکان انہاں دی اس طرح ہوندی، یعنی کہ ہفتہ بازار، اتوار بازار، یعنی کہ ہر تھاں تے، یعنی کہ کہیں گڑھ موڑ، ایں طرح، یعنی کہ مختلف انہاں دے اپݨے پوائنٹ بݨے ہوندے ہن، تے اتھے جا کے انہاں لاوݨ ہوندا ہے۔ تے اتھے کوئی مائیاں آئیاں تے مائیاں آ کے انہاں دے کپڑے چاوݨ لڳ ڳئیاں۔ کپڑے کیڑھے ہن؟ لنڈے دے ہن پئے، کوئی سویٹر ہو ڳئیاں، کہ بنیاناں ہو ڳئیاں، یا کوئی اس طرح دے جیڑھے ہوندے انہاں دے، کوئی پینٹاں، شرٹاں، ٹراؤزراں ہو ڳئیاں، تے اس حساب دے آ کے چاوݨ لڳے۔ تے انہاں دے وچوں، انہاں دے بچ چکے نے 100 یا 50 روپے دے پچھے، تے او اپݨی عزت ونڄاوݨ لڳ ڳئے۔ تے اس طرح عزت ونڄاوݨ یا کپڑے لاوݨے کوئی چنڳی ڳالھ ہے؟ ونڄ کے اتھے ونڄ کے اپݨی بےعزتی چار بندے دی کرائی کوئی چنڳی ڳالھ تے کائے نہیں ہوندی۔ اس توں بہتر ہے اپݨی جیڑھا کوئی تہاݙے کول گنجائش ہوندی، اوہو کجھ لے لو، اس توں زیادہ نہ لاؤ تے نہ کہیں دی عزت خراب کرو۔ تاں اڄ دے دور وچ کسی نوں کوئی شے بندہ پہلے تے دیوے نہ، دیوے سہی تاں اس بندے نوں دیوے کوئی شے نہ انہاں دے تلے رکھ لیوے۔ تاں مڑ تے بندے دے پتر بݨ کے واپس ٹائم تے دیندے، نہ ہی دیسن تاں انہاں نوں پتہ ہوسی ساݙی شے اے ختم ہو ویسی۔ تاں اڄ دے دور جیڑھا حالات چلدے پئن، کہیں نوں کوئی شے ݙیو چا یا کوئی پیسے ݙیو چا تاں او ایاں سمجھ لاوݨ والا انہاں دا دشمن بݨ ویندا ہے۔ تاں میرے نال وی اس طرح کوئی حالات ہوئے، میں ݙو ترے بندے تے بھلا کر بیٹھا، تے بھلے دا اے رزلٹ ہے، صبح شام، یعنی کہ ہر 5 منٹ بعد انہاں نوں کال کریندے بیٹھے، ہݨ ݙیندے پئے آں، تے جھٹ تے ݙیندے پئے آں، ہݨ ݙیندے پئے آں، تے اے کریندے پئے آں، تے اے چا کے ݙیندے۔